دروت ءُ درہبات۔ شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات۔ شرپمند، مرچی ما گوں دومی بار ءَ کتاب چکاسنگ ءَ ساڑی انت کہ اے سید ہاشمی ءِ نبشتگیں کتاب انت ءُ ایشی ءَ شنگ ءُ تالان کتگ سید ہاشمی اکیڈمی گوادر ءَ۔ من ءَ امیت انت کہ اولی بہر شما گوش داشتگ۔ اگاں چہ شما کسے گوش نہ داشتگ، ڈسکرپشن ءِ تہا آئی ءِ لنک ایر انت۔ کتاب ءِ دومی بہر ءِ نیمگ ءَ رویں، آئی نبشتانکانی نیمگ ءَ رویں۔ مرچی منی دیما انت کتاب ءِ نبشتانک لبز، لبزانت ءُ لبزانک۔ اے نبشتانک ءَ وانیں ءُ جہد کنیں کہ کتاب ءِ دیمتری ہرچی کہ نبشتانک انت، آ ہم شمئے دیما بیاریں، بلکہ سرجمیں کتاب ءَ ما گوشیں کہ بوانیں پہ شما سر بکنیں۔ اے یک پرارزشتیں کتابے پہ بلوچی زبان ءُ لبزانک۔ لبز، لبزانت ءُ لبزانک۔ کوئٹہ ءِ بلوچ ندکار لبز، لبزانت، لبزانک ءَ پہ لفظ، لفظ زانت، لفظانک ءِ بلوچی ءَ کارمرد کن انت۔ اشانی راستیں بزانت ءَ یکر بکن کہ آ پہ زبان، زبان زانت ءُ ادب ءِ جاگہ ءَ زورنتش۔ بلے ہمے گالانی جند ہم رد جوڑ کنگ بوتگ انت۔ چونکہ منی جند ءِ رہبند ءَ آیاں عربی آب یلہ داتگ ءُ آیانی جاگہ ءَ بلوچی ہمتواریں گال کارمرد کتگ انت۔ بلے باز گال انچیں بلوچی رنگے ءَ اش ترینتگ انت کہ ہمے رہبند ءَ وت نہ گر انت۔ اے سہیں گال ہمے رنگ ءَ انت۔ ادا وے ءِ آب ءَ زے نبیسگ راست انت، بلے فے ءِ گال ءَ وا نبیسگ رد۔ اگاں قضا یک جاگہے بوتیں و روا انت، بلے آ ہم انچیں جاگہے کہ گالوار مردم ءَ بے وس کنت۔ انچوش ناخن ءِ بلوچی باید انت کہ ناہن بوتیں، بلے گالوار ءَ اے رنگ ءَ سگت نہ کرتگ ءُ ایشی ءِ نوکیں رہبندی ءَ ناکن گوشتگ۔ بلے لفظ، لفظانت ءُ لفظانک ءَ چشیں گران گالواری ءِ دیما نہ انت۔ اے گال باید انت کہ لبز، لبزانت ءُ لبزانک بوتین انت کہ گالوار ءَ ہمے پے سبک کرتگ ءُ بے کرتگ۔ لبز، لبزانک ءُ لبزانک، البت اے گپ ءَ ما منیں کہ یک ریسے ءِ مردم بلوچی ءِ جند ءِ بے ءَ وا وان انت، بلے اے رنگیں بے ءَ وا کنگ پہ بلوچی ندکاری ءُ پہ زبان ءَ دگہ سیتے آورت نہ کنت۔ انچوش کہ لبز، لفظ، جبزگ، جوزگ، جبڑگ، جوڑگ، بلے اگاں ما اے رہبند ءَ بگریں گڑا باید انت کہ قبر ءَ قبر، تبد ءَ تبد، یا ہما لفظ ءِ رہبند ءَ آب ءَ ہو، ہپت ءَ ہوت، نپت ءَ نوت بگوشیں کہ گیشی بیت۔ ابید چہ ایشی ءَ لفظ کہ بلوچی ءَ لبز یا کہ ہما رہبند ءَ لفظ گوشگ بیت ءِ بزانت گال انت کہ گال ءِ رنگیں گالے کہ گوں ما ہست، گڑا گوں لبز یا لفظ ءَ وتا پرچا بہ اڑینیں ءُ زبان ءَ گپچل ءَ بہ پرینیں؟ البت لبز ءِ بزانت دگہ دو رنگ ءَ بلوچی ءَ کارمرد بیت کہ آ وتی جاگہ ءَ بد نہ انت، یکے پہ قول ءُ عہدے ءُ دومی دگہ درآمدیں زبانی ءِ نام ءَ۔ انچوش کہ ما گوشیں پلانی ءَ منا لبز داتگ، بزاں گوں من عہدے کرتگ، یا کہ واجہ ما اے مرد ءِ زبان ءَ نزانیں، تو گوں ایشی ءَ لبز کن۔ بزاں ابید چہ بلوچی ءَ دگہ زبان ءَ گپ جن کہ اے درآمدیں مرد ءِ زبان انت۔ پمیشکا پہ گال ءَ لبز ءِ کارمرد کنگ یا لبز گوشگ جوان نہ انت۔ گال ءِ گال پہ لبز، کلمہ، بزاں ورڈ ءَ کارمرد بیت۔ لبزانت۔ چہ لبز ءِ سرپد بیگ ءَ رند لبزانت ءِ بزانت ہم گیشیت کہ گال زانت بیت، بلے گال زانت یا لبزانت آ بزانت ءَ نداریت کہ پہ آئی ءَ کارمرد بیگ ءَ انت۔ اے گال پہ ہما مردم ءَ کارمرد بیگ ءَ انت کہ زبان ءَ پہ جوانی ءَ بزانت۔ بلے لبز یا لبز ءِ گال زبان ءِ سرجمیں بزانت ءَ نہ دنت۔ پمیشا لبزانت ءِ بزانت لبز انت، بزاں گالزانت بیت کہ رد انت۔ پہ ایشی ءِ سرجمیں بزانت ءِ دست ءَ آرگ ءَ مارا باید انت کہ زبانزانت ءِ گال ءَ بزیریں کہ زبان ءِ زانوکیں مردم ءَ گوشگ بیت۔ لبزانک۔ نی پش کپیت لبزانک۔ اے گال ہما نبشتانک یا گوشتانک، اوشتانک ءِ رہبند ءَ چہ لبز ءَ لبزانک جوڑ کنگ بوتگ۔ نبشتانک ءِ بزانت ہما چیز کہ نبشتہ کنگ بہ بیت، گوشتانک ءِ بزانت ہما چیز کہ گوشگ بیت، و اوشتانک ءِ بزانت ہما چیز کہ گوں آئی ءِ کمک ءَ اوشتگ بیت۔ لبزانک ءِ بزانت اے رنگ ءَ لبز کتگیں چیزے ءِ نام بیت کہ ادب یا لٹریچر ءِ جاگہ ءَ ہچبر گپت نہ کنت۔ چہ درستاں پیسر ہما لبز ءِ جند ءِ گال انت کہ برز ءَ گوشگ بوتگ۔ پدا گوں ہمے اشکند بزانتیں گال ءَ لبزانک ءِ گال جوڑ کنگ بوتگ کہ ہچ رنگ ءَ ادب ءِ مٹ بوت نہ کنت۔ چہ ادب ءَ مارا یک جوانیں گالے جوڑ کنگ لوٹیت کہ ہمے ڈک ءَ پہ جوانی گپت بہ کنت۔ چہ لبزانک ءَ گڑا ہم عربی ءِ ادب ءِ جند ءِ گال صد بر جوانتر انت۔ البت پہ قلم ءَ من ند ءِ گال زرتگ و پہ ادیب ءَ من ندکار ءِ گال زرتگ کہ قلم کار ءِ بزانت ءَ داریت و ہمے رنگ ءَ پہ ادب ءِ جند ءَ دنیگا من ندکاری ءِ گال ءَ کارمرد کنگ ءَ آں۔ بلے انگت ہم من اے ندکاری ءِ گال پہ لاڈامی زرتگ۔ ہر وہد کہ من ءَ جوانتریں و سرجمتریں گالے دست بہ کپیت، ایشی ءَ یلہ دات کناں، بلے لبزانک ءِ رنگیں گونڈ بزانت و رد بزانتیں گال بایدیں پہ ادب ءَ کارمرد مہ بیت۔ سید ہاشمی۔ کتاب ءِ دیمتری نبشتانک انت، لیکواں وتی۔ لچہ ءِ سرگال، نوکیں سراں ما مان کناں لیکواں وتی۔ نوکیں سراں ما مان کناں لیکواں وتی۔ لچہ کار واجہ محمد حسین عنقا۔ شنگ بوتگ ماں زمانہ کوئٹہ ءِ 11 اگست 963 ءِ تاکبند ءَ۔ روتاک زمانہ کوئٹہ ءِ جولائی 963 ءِ بلوچی بار ءَ بنگیج ءِ سرگال ءِ ساہیل ءَ شرگداری یا شرگندی ءِ بارہ ءَ چیزے گپ جنگ بوتگ۔ چونائیگا من شرگداری و شرگندی ءِ ہر دوئیں گالاں پہ تنقید ءِ بزانت ءَ راست نہ مناں۔ آ وہداں تنیگت ءَ زمانہ بلوچی جتائیں رنگے ءَ شنگ بوگ ءَ نہ ات، البت پہ بلوچی ءَ ہپتگی یک تاکدیمے شنگ بوگ ءَ ات۔ تنقید ءِ بزانت ٹلینگینگ انت، انچوش کہ کلدارے ءَ ما سنگ ءِ سرا جنیں و چاریں کہ شر انت یا نہ۔ البت یک کوہنیں گالے کہ بلوچی زبان ءِ تہا وت چہ بندر ءَ است انت کہ آ پہ عیب گیری ءِ بزانت ءَ کارمرد بیت۔ آ گال کچ و چینی یا کچ ءَ چینی انت کہ ایشی ءِ بزانت پہ یک سیاہگ یا لچہ ءِ عیب گیری ءَ راست بیت۔ ما اے گال ءَ پہ عیب گیری ءِ بزانت ءَ کارمرد کرت کنیں، بلے پہ یکے ءِ سیاہگانی جوانیانی بیان کنگ ءَ اے گال ءِ کارمرد کنگ رد بیت۔ اے ہم زانتگیں گپے کہ یک سیاہگی ءِ بارہ ءَ پہ وتی سسا ءِ درانگاز کنگ ءَ ند ءِ چست کنگ گوں آئی ءِ عیب گیری ءَ آئی ءِ جوانی و شری ہم پیش دارگی انت۔ نوں مارا انچیں یک گالے درگیجگ، شوہاز کنگ یا جوڑ کنگ لوٹیت کہ ہر دوئیں بزانتاں بدنت۔ بلے اگاں انوں مارا چوشیں گالے دست نہ کپی، گڑا نادری ءَ مارا دو جتائیں گال زورگ لوٹیت۔ چہ ایشاں یک گالے ہمے کچ و چینی انت کہ ایشی ءِ بزانت عیب گیری انت۔ پہ دومی گال ءَ پہ منی نز ءَ چہ شرگداری ءَ انگت شرگندی جوانتر انت۔ البت چہ ایشاں شرگداری ءِ گال وش زیمرتر انت۔ چونائیگا شرگداری ءَ چہ شرگدار انت کہ ایشی ءِ بزانت وش دیوان، وش مجلس و وش گپ و شرگند ءِ بزانت ہما کس کہ کس ءَ پہ بدی نہ چاریت۔ بلے پدا ہما گپ دیما کیت کہ پہ یکیں سیاہگ ءَ مارا ہر دوئیں گال کارمرد کنگ کپنت۔ البت یک گالے چکاس یا چکاس انت کہ ہر دوئیں بزانتاں دنت۔ اے گالا پہ امتحان ءِ بزانتا ما زورگا ایں۔ چونائیگا اے تنقید ہم یک رنگیں امتحانے و ہمے رنگا یک گالے پہ باز بزانتا ہم کارمرد کنگ بیت۔ اگاں چکاس ءِ گال زورگ بہ بیت، بزانت راستر بیت۔ دوستی ندکار و زبان زانتانی وتیگ انت۔ اے گالا ما چوش گوشیں۔ تنقید بزاں چکاس، تنقید کنگ، چکاسگ، ناقد یا نقاد بزاں چکاسوک۔ ہمے رنگ ءَ چہ مرچیگ ءَ 14 سال پیسر پہ مصرع ءِ تراہ ءَ ما چکاس بند ءِ گال زرتگ۔ واجہ کریم دشتی ءِ اے گپ راست انت کہ پہ دوست و دزبرادرانی ہاترا باز مردم چہ زبان ءِ کچ و چینی ءَ وت ءَ پہریزیت کہ منی وتی جند ءَ ہم اے گپ گوں وتی دوستی ءَ پدر ءَ کرتگ۔ بلے مستریں ترس اش انت کہ اگاں راستیں کچ و چینی بنگیج بیت، گڑا مئے ندکار وتی جندی کینگ و کستانی دیما بلوچی زبان ءِ جند ءِ بیگواہ کنگ ءَ لانک بندنت۔ چکاسگ یا کچ و چینی و شرگندی باز جوانیں کارے کہ پہ زبان ءَ دو سری ناں بلکیں 10 سری سیت انت۔ بلے ما باز مردمانی کچ و چینی دیستگ انت کہ باز سبکیں رنگے ءَ کنگ بوتگ انت۔ کچ و چینی ءِ تہا چہ درستان و پیسر ندکار ءِ زبان، گپ جنگ ءِ رہبند، چہ دوستی و واہگ ءَ پر بہ بیت و ہر یکے دگری ءِ شرپ و عزت ءَ بزانت۔ من کچ و چینی ءَ چشیں گالے چہ وتی ند ءِ زبان ءَ در مکنت کہ پہ دومی ندکار ءَ گران گوری یے بیاریت۔ پہ منی نز ءَ ماہتاک و روتاکانی واجہ باید انت کہ اے چیز ءِ نیمگ ءَ دلگوش بکن انت و ہر چکاسوکے کہ چہ ندکاری ءِ شرپدار و عزتداریں سیمسراں در بیئیت، آئی ءِ سیاہگ ءَ ہچ رنگ ءَ شنگ مکن انت۔ واجہ عنقا ءِ لچہ یے کہ ماں زمانہ ءِ بلوچی بہر ءَ 11 اگست 963 ءَ شنگ کنگ بوتگ، آئی ءِ بارہ ءَ چیزے گپ جنگ ءِ اجازت لوٹاں۔ چونائیگا واجہ عنقا ءِ رنگیں زانتکاریں لچہ کاری ءِ گالانی سرا پہ چکاسگ ءَ ند ءِ چست کنگ و یک کارے داریت۔ بلے انچوش کہ زمانہ ءِ بلوچی بہر ءَ بنگیج ءِ پیشگال ءِ چیرا نبشتگ کہ بے ریائیں شرگداری کئے کنت؟ مئے واجکار چہ وتی زبان ءَ وتی سنگتانی سنگتی ءَ دوستر دارنت۔ مئے زبان ءِ آسر باریں چی بیت؟ اے جہل ءِ چکاس اگاں چہ ندکاری سیمسراں سر نہ گوستگ و شنگ کنگ کرزیت، شمئے دستا انت۔ تانکہ دگہ ندکار ہم وتی زانتکاری ءَ پہ یک و دگرے سیاہگ و لچہانی بارہ ءَ پدرا بکننت و بلوچی زبان ءِ بودناکی ءَ لانک بہ بندنت۔ واجہ عنقا ءِ لچہ درستی 10 جتک انت کہ ہر یک جتکے ءِ بارہ ءَ جتا جتا گپ جنگ بیت۔ سرگال۔ نوکیں سرام ءَ مان کناں لیکواں وتی۔ اے سرگال ءِ بند ءَ سر ءِ گال بلوچی ءِ ندارگ ءَ پروشیت۔ بلوچی ءَ سر ءَ زیمر یا زیمل گوشنت۔ پدا سرانی مان کنگ بلوچی گالبند نہ انت۔ اگاں اے بند ہمے رنگ ءَ گوں سرا و آئی ءِ مان کنگ ءِ کچو ءَ وتی کنگ بہ بیت، ہم من ءِ گال کشگ لوٹیت۔ ہمے رنگ ءَ گوں سرا و آئی ءِ مان کنگ ءِ کچو ءَ وتی کنگ بہ بیت، ہم من ءِ گال کشگ لوٹیت کہ بند روانتر بیت۔ اگاں ناں اے سرجمیں بند چوش کنگ بیت۔ گوں نوکیں زیمراں جناں وتی نوکیں لیکواں۔ زانگ لوٹیت کہ نوکیں ءِ دوبر آیگ ادا بند ءَ ہیبدار نہ بلکیں براہدار کنت۔ یا کہ اگاں اے رنگ ءَ نہ من ئے گڑا گوں نوکیں زیمراں وتی پربنداں لیکواں بہ بیت کہ ہچ نیمونی پشت نہ کپیت۔ ہمے سرگال ءِ جند اے لچہ ءِ بنگیجی جتک ءِ دومی بند انت و بنگیجی بند اش انت۔ گالاں پہ نوکیں پسگاں نوکیں جناں وتی۔ اے بند اگاں چوش بوتیں جوانتر ات۔ گالاں وتی قطاراں پرے نوکیں پسگاں۔ پرچا کہ گال گوشگ بنت، پربندگ بنت، کتارگ بنت، رد و بند کنگ بنت، بلے جنگ نہ بنت، البت گپ جنگ بیت۔ بزاں اے بنگیج جتک چوش کنگ لوٹیت۔ گالاں وتی قطاراں پرے نوکیں پسگاں، گوں نوکیں زیمراں وتی پربنداں لیکواں۔ لیکو ءِ جند ءِ بزانت ءَ باز مردم کہ رنگے ءَ زورگ ءَ انت، یک زمانگے لہتے ندکاراں ہمے لیکو پہ غزل ءِ بندات ءَ بزانت ءَ زرتگ۔ انوں کہ باز ندکار غزل ءَ گال گوشگ ءَ انت کہ ہم پہک رد انت۔ غزل کہ من ایشی ءَ بلوچی ءَ دستونک گوشاں، ایشی بارہ ءَ گونڈیں سیاہگے من نبشتگ کہ ماں زمانہ ءِ بلوچی بہر ءَ شنگ بوتگ۔ من ءَ بژن انت کہ جوان چاپگ نہ بیگ ءِ سوب ءَ واناک نہ ات۔ بلکیں دیمترا ہمے سیاہگ ماں دگہ ماہتاک ءُ روتاکے ءَ چاپگ بہ بیت کہ ندکار آئی ءَ پہ جوانی ونت بہ کن انت ءُ آئی ءِ بارہ ءَ گپے جنگ بہ بیت۔ من بنگپ کہ لیکو انت، یلہ دات۔ بلوچی ءَ لیکو ہما گونڈ بندیں لچہ ءَ گوش انت کہ کوچگ ءُ کوہستگ ءَ پہ کسے ءِ بابت یات ءَ گوشگ بیت۔ ابید چہ ایشی ءَ لیکو چہ گالاں گیشتر گوں زیمر ءَ سیادی کنت۔ ہمے لیکو ءَ ماں پراہ ءُ دراجیں بلوچستان ءَ ڈئیکو یا ڈئیرو ہم گوش انت۔ من ءَ درگوز بہ کن ات کہ ادا اے رنگیں سرگالے ءِ سرا گپ جنگ ءِ جاگہ نہ انت۔ من ءَ اے گپ ءِ سما است انت کہ من واجہ عنقا ءِ اے لچہ ءِ رد کہ وتی انت دور داتگ ءُ تہنا پیشرد ءِ بند ءَ بستگ، بلے چوش کنگ ءَ اے لچہ ءِ جوانی پدر ءَ بیت، پرچا کہ چہ گالانی بے رد ءُ بندی ءُ سر ءُ رندی ءَ ہمے وتی ءِ گال کہ رند ءَ پشت کپی جوان نہ بیت ءُ لچہ سک عیبدار بیت۔ اگاں بزان ئے ہمے وتی ءِ جند ءِ نہ وشیں گال ءَ لچہ ءَ من بے راہاں دور داتگ۔ تہنا پیشرد ءِ بند ءَ لچہ روان، واناک ءُ بزانت دار بیت۔ لچہ کار اگاں وتی ءِ اے گال کارمرد مہ کتیں، آئی ءِ لچہ باز جوانتر بوتگ ات۔ اگاں ماں لچہاں لچہ کارے وتا اے رنگیں ردی ءَ بندیگ بہ کنت، آئی ءِ زانتکاری بیران بیت۔ لچہ کار ءَ باید انت کہ رد ءُ پیشرد ءَ مہار بہ کنت۔ چو مہ بیت کہ آ وت ہمے رد ءُ پیشرد ءِ دست ءَ مہار کنگ بہ بیت۔ ہر وہد کہ لچہ کار ءِ مہار کہ رد یا پیشرد ءِ دست ءَ بیت، لچہ چہ رہبنداں در کیت۔ پمیشکا لچہ کار ءَ باید انت کہ چہ لچہ ءِ پربندگ ءَ پیسر وتی لچہ ءِ رد ءُ پیشرد ءَ در بچنت کہ چوش مہ بیت کہ راہ ءِ نیم ءَ آئی ءَ بدرو انت ءُ کار آئی بیران بہ کن انت۔ اگاں لچہ کار یک جوانیں بندے پربندیت، بلے رد یا پیشرد گوں آئی ءَ نہ ٹہیت، گڑا باید انت کہ ہمے بند ءِ جند ءَ پہ دگہ لچہ یے ءَ ایر بہ کنت، پرچا کہ باز برا جوانیں بندے بیکاریں رد پیشردی ءِ وڑالاں پہ مپت بیران بیت۔ باز لچہ کار اے گپ ءَ پہ وت ءَ شر نہ زانت کہ چہ لچہ ءِ پربندگ ءَ پیسر رد ءُ پیشرد در بچنت۔ اے رنگیں لچہ کار ہر وہد ہمے پیشدارگ ءِ جہد ءَ کن انت کہ آ ہر لچہ ءَ کہ پربند انت، ہما پربندگ ءِ وہد ءَ چو سرجہلادیں آپ ءَ گال ءُ گپتار پہ رد ءُ بند ماں آیانی زرد ءَ ہیرچان بنت۔ البت انچیں لچہ کار بوتگ یا بلکیں است کہ آیاں ہمے داد رستگ، بلے ہر کس پہ دیم وتا ہمایانی ہمرد کنگ ءِ جہد ءَ مہ کنت۔ من دگہ ہچ گوشت نہ کناں، بلے منی وتی جند ءَ ہچبر چشیں سوب نہ رستگ۔ من ءَ شر یات انت کہ یک روچے من یک لچے ءِ پربندگ ءَ اتاں کہ یک لچہ کاریں واجہے اتک ءُ باز اجکہ بوت ءُ من ءَ گوشتی، تو ہم پہ جہد ءُ کوشست وتی لچہاں پربندئے؟ رندا چہ آئی ءِ گپاں زانگ بوت کہ گیشتر لچہ کار اے گپ ءَ پہ وتا عیب ءُ کسانی زان انت ءُ ہر وہد ہمے منینگ ءِ جہد ءَ کن انت کہ آ وتی لچہاں یکیں ریچ ءَ نبیس انت۔ پارسی ءَ آمد گوشگ بیت ءُ آورد ءَ پہ وتا عیب زان انت۔ پہ منی زانگ ءَ اے واجکار ہمے آمد ءُ آورد ءِ جند ءِ بزانت ءَ ہم رد زانگ ءَ انت۔ آزاتیں لچہ گوشی یک مستریں نیمونی ہم ہمیش انت کہ یک بلند زردیں لچہ کارے ماں رد ءُ پیشرد ءِ نہ وشیں لوپ بنداں وتی ہدوناکیں باہنداں پدرا کرت نہ کنت۔ چونائیگا من آزاتیں لچہ کاری ءَ ہم یک باز جوانیں لچہ کاری یے مناں ءُ یک مزنیں سوبے کہ واجہ عنقا شات، واجہ کریم دشتی ءُ واجہ صدیق آزات ءِ رنگیں لچہ کار بلوچی زبان ءِ اے نوکیں دور ءَ پیداک کرتگ انت۔ گیشیں گپ باز جنگ بوتگ۔ نی ما وتی بندریں کار ءَ دلگوش بیں ءُ واجہ عنقا ءِ لچہ ءِ دومی جتک ءَ چاریں۔ دومی جتک۔ بوتگ سرونز کوہن تا نوکی کناں گراں، دمبور ء ہار ء تار دگر مان کناں وتی۔ اے جتک ء بنگیجی بند ء گران ء گال ء ابید چہ ایشی ء کہ گران ء گال ء ابید چہ ایشی ء کہ گران نوکی کناں ء بزانت ء بدنت، دگہ ہر رنگے آڑینیت۔ یا بلکیں لچہ کار ء مراد دمبورہ ء گراں انت، بلے اے رنگ ء دمبورہ چہ وتی ہمردیں گالاں سرسند بیت کہ مراد پدا گار بیت۔ اگاں اے بند چوش بوتیں، کوہنیں سروز ء نوک کناں نوکیں درگتے، یا کہ نوکیں باری یے یا کہ نوکیں لچہ یے باز جوان بوتگ ات۔ بلے من گوشت نہ کناں، بلکیں واجہ لچہ کار ء گراں پہ دگہ بزانتے ء زرتگ، بلکیں سروز ء یک چیزے ء نام انت۔ البت گروگ ہما گکسریں دارپیچاں گوشنت کہ سیمانی سر گوں ہمایاں پتایگ بنت کہ پہ آیانی سست و ترند کنگا تاب دئیگ بنت۔ اگاں انگت ہم دگہ چیزے ء نام انت، گڑا واجہ منا درگوز بکنت، ببکشیت۔ ہمے جتک ء دومی بند، دمبور ہار ء تار دگر مان کناں وتی۔ تار ء مان کنگ وش نہ انت و بلوچی گالبند ہم نہ انت۔ ابید چہ ایشی ء بلوچی ء تار نہ گوشاں، سیم گوشنت۔ تار پہ تاریں رزان ء گوشنت۔ اگاں آ ہند ء راست بیت، دگہ گپے۔ سیمی جتک۔ پرچا گوشاں چہ خسرو و شیرین و کوہ کن، اچ شے مرید و ہانی و چاکر گوشاں وتی۔ اے جتک ء بنگیج پرچا گوشان ء گپ بلوچی زید نہ داریت و منا پہ مزنیں لچہ کارے ء گالانی تہا اے رنگا ایشی ء کارمرد بیگ وش نہ بیت۔ من چوش نہ گوشاں کہ پرچا گوشاں اے گال بلوچی نہ انت۔ ایشی ہر کس زانت کہ برابریں بلوچی گال انت، بلے وہدے کہ چہ ایشاں رند چہ خسرو، شیرین و کوہکن ء گال کاینت، پہک پارسی ء گالبند و رہبند ء رونت۔ انچو کہ از خسرو چرا صحبت بکنم یا از کوہکن چرا بگویم کہ بلوچی ء راست نہ بنت۔ بلوچی ء گوشنت، من خسرو و کوہکن ء گپاں پرچا بجناں؟ اے بند پہک پارسی بندش و گرنچاں اڑتگ۔ اگاں بلوچی راہبند ء اے پرین ء، گڑا اے دوئیں بند اے رنگ ء جوانتر بنت۔ گوں من چہ کار کوہ کن و شیرین و خسرو ء، گپاں مرید و ہانی و میر چاکر ء جناں۔ چارمی جتک۔ مورا من بن دیاں کہ نہ نندیت مئے من ملک، لک لک ستا من گردنا ہنجے کناں وتی۔ اے جتک ء بنگیجی بند دگہ برے پر بستگ۔ مور سہرا انت کہ لچہ کار ہما مورا نہ گوشیت کہ چہ آئی ء ذات ء مکنٹ، لکڑ، دانکش، سہر مور، اسپیت مور و دگہ مورینک انت، گڑا الما اے مور ء بزانت لچہ کار ء ہندوستان ء مور مرگ زرتگ کہ آئی ء گردن انج ء گردن ء ہمدروری کرتگ۔ بلے اے بہمانگی گپے کہ مورا من بن دیاں۔ پرچا بلوچی زبان و مور بن دئیگ ندکاری زبان و آئی رہبندانی ہمبند کنگ نہ بیت۔ پدا مستریں گپے ماں ہمے یکیں بندا کہ نہ نندیت مئے ماں ملک انت کہ زانگ نہ بیت کہ کجام رہبندانی میار انت کہ ہچ رنگا زبان ایشی ء گرانیں بارا سگت نہ کنت۔ چوش ہم زاناں کہ لچہ کار ء مراد من مرگا پہ اے سوبا نہ لوٹاں کہ مئے ملکا نہ نندیت انت۔ بزاں مئے ملک ء مرگ نہ انت کہ من آئی ء بساڑایاں۔ مراد راست انت، بلے راستیں رہبند ء گوشگ لوٹیت۔ بلوچی ء پہ چیزے ء نہ لوٹگ، چہ آئی ء وتا دور دارگ و بیزاری سہرا کنگ ء انگار کنگ، آس کشگ، آس دئیگ، سوچگ و ہمے رنگیں دگہ گالبند کارمرد کننت۔ بلے بن دیاں ء گالبند باز نزور انت و ماں اے بزانت ء کارمرد نہ بیت۔ اگاں لچہ کار وتی ہمے گالاں سرجم ء زورگ لوٹیت، گڑا گوں کمے مٹ و سٹ ء اے رنگ ء کمے گہتر بیت۔ مور مرگ ء سوچاں کہ مئے ملک ء ودی نہ بیت۔ مور مرگ ء سوچاں کہ مئے ملک ء ودی نہ بیت، ساڑایاں پہ مڑا وتی ہنجانی گردناں۔ اگاں اے جتک سرجم ء دگہ رنگے ء گوشگ بہ بیت کہ ہمے بزانتاں بداریت، جوانتر انت۔ دگہ مور تہنا پہ مورینک ء نبیسگ بیت۔ مرگ ء نام ء باید انت کہ مور مرگ بہ نبیسیں۔ انگت ہم سوچگ ء گال ء بند نزور کرتگ، بلے چہ بن دئیگ ءَ گہتر انت۔ پنچمی جتک۔ من ازم رستم ءِ پچے ہیراں بجنت چیر۔ من ازم رستم ءِ پچے ہیراں بجنت چیر۔ اند ءِ بروکیں پنو ءَ کاراں رواں وتی۔ من ازم رستم ءِ پدا ہیراں بجنت چیر۔ ہمے بجنت چیر ءِ بزانت ءَ منی زانگ نہ رسی۔ بجنت چیر ءِ بزانت، چیر بجنت، بزاں آ چیر بجنت۔ بلے چیر جنگ ءِ بزانت بلوچی ءَ اے رنگ ءَ راست نہ بیت، چونائیگا چیر ءِ گال گوں بازیں دگہ گالے ءَ یکجاہ پہ گالبندی کارمرد بیت۔ انچوش کہ چیر دئیگ، چیر کنگ، چیر گیجگ، چیر کشگ، ہمے رنگ ءَ چیر جنگ۔ چیر جنگ یک کیلو گلاس یا رزانے ءَ ماں آپینک یا دانکانی تہا انچوش جنگ کہ ماں آیاں ایر بکیت و وہدے کہ پدا دری کنئے چیزے مانے بیت۔ زاناں رستم کاسگ یا رزانے؟ بلے ادا رستم ءَ ایران چیر جنت ءِ بزانت گار انت۔ اگاں ایر جنگ بوتیں انگت ہم گپ ات۔ ابید چہ اے گالبند ءَ دومی گپ اش انت کہ ہر کس زانت کہ رستم بلوچے، گڑا پنو ءِ آرگ ءِ مراد چی انت؟ گپ اش انت کہ رستم بہادرے بوتگ و مارا پنو ءِ بہادری ہم شکے نیست۔ بلے پنو چو شے مرید، للہ، شہداد ءَ واہگ ءِ ہارا انچوش برتگ کہ آئی ءِ بہادری ءِ گپ بیگواہ بوتگ و واہگ ءِ جند پشت کپتگ و بس۔ اے جتک ءِ دومی بند ءَ اند ءِ بروکیں گال زانگ نہ بنت۔ چوش ہم زانگ نہ بیت کہ ہند ہندوستان انت کہ دگہ گالے۔ پدا بروکیں، بروک کنوک بزاں فاعل انت۔ بلے ادا گوشئے زاناں برتگین ءِ بزانت ءَ کارمرد بوتگ۔ پدا ہم من گوشاں کہ اے جتک ءِ زانگ ءَ منی زانگ کوتاہ انت۔ چونائیگا مئے یک و دو جوانیں لچہ کاراں اے گپ منتگ کہ واجہ عنقا ءِ لچہانی سرپد بیگ چہ ہمک زانتکار ءِ دزرس ءَ دور انت۔ گڑا منی رنگیں نزانتکارے چد و گیشتر چی گوشیت؟ ششمی جتک۔ کار انت لوڑی ءِ کہ ستا کنت دومی ءِ، میریں بلوچیاں و گلایاں شہاں وتی۔ اے جتک ءِ بارہ ءَ من گوشاں کہ مرچی آ وہد نہ انت کہ کم جرات و بلباسی ءِ بارہ ءَ گپ جنگ و لوڑی و لگور ءِ رنگیں نہ وشیں گپ و تران کنگ بیت کہ چہ بلوچانی بیگواہی ءِ مستریں نیمونان انت۔ پہ اے رنگیں نیموناں واجہ مراد ساحر ءِ گوشتگیں دوئیں بند پہ مئے لچہ کاراں جوانیں سوج و پنت انت۔ در لگوش ذات ءِ جامگ ءَ ساحر، بیا بلوچی ءِ چادر ءَ پوشیں۔ لوڑی ءِ دومی ءَ ستا کنگ و میریں بلوچ وتی شیانی گلایگ ءِ بارہ ءَ گپ جنگ نہ لوٹیت۔ زبان ءِ رہبند ءَ دومی ءِ بدل ءَ دومی ءَ بہ بیت کہ راستر و جوانتر بیت۔ گوشنت دومی ءَ ستا کنت، دومی ءِ ستا ءَ کنت۔ ہپتمی جتک۔ سرداریاں زبان ءِ زمین کرتہ ونڈ اگر، سرداریاں زبان ءِ زمین کرتہ ونڈ اگر، بیبگر من بیاں کہ کناں لاشاریاں وتی۔ بنگیجی بند ءَ واجہ لچہ کار گلگ دار انت یا کہ نازانت کہ سرداریاں زبان ءِ زمین ونڈ کرتگ۔ بلے وت ہم چہ ہمے بہر و بانگ ءَ جتاہیں بہرے لوٹیت کہ وت آئی ءِ بیبگر بہ بیت۔ اے پدا ہما یکیں ونڈ و بہر بوت۔ زاناں یک رندے پدا رند و لاشار ءِ 30 سالی جنگ ءَ ما اومان کرتگ۔ ہشتمی جتک۔ کوہ ءِ سرا چراگ بلت کت نہ کنت اگاں، آسے کناں کہ روشنا چاہی گداں وتی۔ اے جتک ءِ دومی بند، آسے کناں کہ روشنا چاہی گداں وتی۔ اگاں اے کنان ءِ گال گوں گدان ءَ یکجاہ کنگ بیت، گڑا گوشگ بیت، آسے کہ چہ آئی ءَ گدان وتی روشنا کناں، یا کہ آسے کہ چہ آئی ءَ وتی گدان روشنا کناں۔ گدان روشنا کناں کہ انگت ہم گپ نیم بندگ انت۔ پہ منی زانگ ءَ واجہ لچہ کار ءِ مراد اش انت کہ یک آسے روک کناں کہ چہ آئی منی وتی گدان روشنا بیت۔ بلے اے بند ءِ بزانت انگت ہم اشکند انت۔ پدا آس ہم کوہ ءِ سرا روک کنگی انت۔ اگاں کوہ ءِ سرا روک بوت نہ کنت، نی دومی بند ءِ رہبند ءَ روک کنگ بیت۔ یا چوش ہم بوت کنت کہ لچہ کار ءِ مراد گدان نہ، گدان انت۔ پدا ہما یکیں درور انت کہ من ایشی ءِ بزانت ءَ نہ زاناں، انگت آسے کناں ءِ گالبند ءُ بزانت ءَ وتی جاگہ ءَ یلہ بدے۔ جتک 9۔ ہورا من چون کناں کہ نہ کیت اے زبان منی، داتش اگر بہشت ءَ جودا براں وتی۔ چہ درستاں پیسر آ کس کہ ماں گلباگ ءَ ہورانی رسگ ءَ منیت، آ اے گپ ءِ ہم منوگر انت کہ یک ءُ دگر ءِ زبان ءَ ہم سرپد بنت۔ دومی بند ءَ جود ءِ گال انت کہ پہ جنین ءِ بزانت ءَ زورگ بوتگ۔ بلوچی زبان ءَ جود ءِ گال ہر وھد مرد ءِ بزانت ءَ زیرگ بیت۔ جنین یا جن ءِ بزانت ءَ من ہچبر نہ دیستگ ءُ نہ اشکتگ۔ گوشت نہ کناں، بلکیں آ ہند ءِ مردم ایشی ءَ پہ جنین، جن یا زال ءِ بزانت ءَ کارمرد کن انت۔ بلے بلوچی بتلے گوشنت، جن ءِ جود ءُ وسیگ ءِ گلام، یا کہ جلو جنی جودے نہ انت، جلو جنی جودے نہ انت، اشکا جناں گواجار دنت۔ جن ءِ جود بزاں جن ءِ مرد، اگاں جود ءِ گال پہ جن ءَ کارمرد بوت کنت، بزاں پہ من نوکیں گپے۔ جتک 10۔ عنقا ہمارا پٹ کہ چہ ساہدار ہم کپوک، ہرچی سرائے اتک نئشتے زبان وتی۔ چہ عنقا ہمارا پٹ۔ اگاں لچہ کار ءِ مراد عنقا ہمائی ءِ شوہاز بکن یا در بگیج انت، گڑا اے بند ءِ گالبند ءُ بزانت ہر دو نزور انت۔ ہمارا اگاں پارسی ءِ گال انت کہ بزانتش درستانا، کلینا، تمامان انت، ہم بلوچی ءَ نباید کارمرد ببنت۔ پدا پٹ ءِ گال انت کہ باز نزور انت۔ پدا ہم من گوشت نہ کناں، بلکیں لچہ کار ءَ پہ دگہ بزانتے ءَ زرتگ۔ ہمے رنگ ءَ ہمے یکیں بند ءِ دومی بہر چہ ساہدار ہم کپوک ءَ واناں گار باں کہ بلوچی زبان ءِ ہچ رنگیں گالبند ءُ راہبند ءَ گرگ ءَ نہ انت۔ اے جتک ءِ دومی بند بد نہ انت، بلے گوں ہما ساہدار ہم کپوک ءَ ہمگرنچ انت کہ زانگ نہ بیت۔ چوش ہم بوت کنت کہ عنقا ہمارا پٹ کہ چہ ساہدار ہم کپوک، ہرچی سرائے اتک نئشتے زبان وتی۔ بزاں عنقا آئی ءَ پٹ انت کہ چہ گنگدام ءَ ہم جہلتر کپتگ، پرچا کہ گنگدام ءِ سرا ہر مصیبتے بیئیت، بلے وتی زبان ءَ یلہ نہ دنت۔ ما زانتگ کہ ایشی ءِ بزانت ہمیش انت، بلے لوٹتگ ات کہ آ دپ ءَ وت بوشیت، پرچا کہ باز کپتگیں جتکے۔ ہمارا، ساہدار، کپوک، نئشتی درست رد ءُ بیراہاں کپتگ انت۔ واجہ عنقا ءِ لچہ ءِ بارہ ءَ برزا ہر گپے کہ جنگ بوتگ، پہ زبان ءِ ہاترا جنگ بوتگ۔ ابید چہ ایشی ءَ من پہ جوانی زاناں کہ واجہ عنقا بلوچی ءِ نوکیں دور ءُ نوکیں لچہ کارانی تہا برزیں جاگہے ءِ واجہ انت۔ واجہ ءِ لچہانی تہا سنگ، رد ءُ پیشرد سرجم ءُ برجم انت۔ ہمے رنگ ءَ بلوچی دوستی ءَ زبان ءِ واہگ ءِ ہدوناکی ءَ ہم ماں وتی لچہاں پہ جوانی سہرا کنت۔ من گوں واجہ عنقا ءَ دزبندی کناں کہ اگاں اے چکاس ءِ تہا چہ منی ند ءِ زبان ءَ انچیں گالے کہ آئی ءَ گرانگور بکنت، در اتکگ، یا کہ اے لچہ ءِ تہا ہر گال، بند یا جتکے ءِ بزانت اگاں من رد کرتگ، من ءَ درگوز بکنت۔ سید ہاشمی، 12 ستمبر 1963، شارجہ۔ شرپنداں، چکاسنگ جاری انت، سید ہاشمی ءِ کتاب دیما روان انت۔ بلے تنی وہدی اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ رویں دگہ یک نبشتانکے نیمگا کہ یک کاگدے کہ سید ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ کتگ۔ ندکار واجہ محمد موسی۔ او اے اولس مئی 963 ءَ شنگ بوتگ۔ بلوچی ءِ نامداریں ندکار و جہدکار واجہ امان اللہ گچکی ءِ گوشگ ءِ پدا واجہ محمد موسی، ڈاکٹر محمد موسی بلوچ انت۔ سید نبشتہ کنت، وہدے کہ من اے نمدی آزمانک ءِ کہ سرگالی کاگد انت وانگ بنگیج کرت، من انچو سما کپت کہ گوشئے زاناں من یک دراجیں و مزنیں وانگی ءِ انچیں گونڈکیں وانگا آں کہ چہ فرانسی زبان ءِ گچینیں ناولانی ہما گونڈکاں یکے کہ مصر ءِ ڈاکٹر طہ حسین ءَ وتی وانگی من انا و من اناک ءِ تہا نز آورتگ و چکاستگ انت۔ اے نمدی آزمانک ءَ ہچ رنگیں چوشیں نوشی، نگیگی و نادلکشی مان نیست کہ پہ ایشی ءِ روانی و براہداری ءَ بیرانی یے بیاریت۔ اے آزمانک، جی ہو، من وت نزاناں کہ آزمانک ءِ گال چطور جوڑ کنگ بوتگ، بلے گندگا آں کہ ماہتاک و روتاک اے گال ءَ افسانہ یا فکشن ءِ بزانت ءَ کارمرد کنگا انت۔ باید ہمیش انت کہ ہر چوشیں گالے کہ نوک جوڑ کنگ بیتگ، مئے روتاک، ماہتاک آئی ءِ بارہ ءَ کمے گپ بجننت و ندکاراں سرپد بکننت کہ چہ رنگا اے گال وتی کنگ بوتگ۔ ہو، اے آزمانک یک جوانتریں ندکاری بلوچی زبانے ءَ نبیسگ و گوں جوانیں بلوچی ندارگ و زیداں سمبہینگ بوتگ کہ پہ دگہ رم نبیساں درورے۔ اے آزمانک یک بلوچی وش و وشدلیں و سیر و آبادیں گسے ءِ کسہ انت کہ آئی ءِ تہا یک مات، یک پت، یک بچ و یک جنکے ءِ گپاں جنت کہ اے گپانی جنوک رندا ہمے جنک ءِ جند انت کہ ہما وہداں کہ آئی ءَ 6 سال بوتگ، آئی ءِ برات ءَ چہ گسا زہر زرتگ و شتگ کہ اے زہر زورگ ءِ نیمون آئی ءَ وت ہم سارا نہ کرتگ و ماہی ہم نہ زانیں۔ کئے زانت کہ چہ گپے بوتگ، بلے چہ درستان و مستریں نیمون دانکہ امروز ءَ چم پچ کرتگ انت، ہمے جنین، زمین و زر بوتگ انت۔ برات درآمدیں ملکے ءَ ماں اود ءِ پوج ءَ نوکر بیت و مزنیں جاگہے ءَ رسیت۔ ادا مات مریت، پدا پت مریت۔ چہ پت ءِ مرگ ءَ 2 سال رند، انچوش کہ سیاہگ ءَ نبشتگ انت، چورہیں گوار پہ برات شاہ مراد ءَ نمدی یے دنت۔ اے نمدی آئی ءِ برات شاہ مراد ءِ بچ سفر خان ءَ رسیت۔ سفر خان پہ ایشی ءِ وانینگ ءَ ملایے ءِ گورا روت، پرچا کہ شاہ مراد ءِ جند جنگ و کشگ بوتگ۔ اے ماں بلوچی ءَ نبشتگیں نمدی ءَ ملا وانیت کہ چہ اے نمدی ءِ وانگ ءَ رند چیزے گوستگیں گپ کہ زانگ بنت آ اش انت۔ اولی، چہ اے نمدی ءِ نویسگ ءَ 19 سال پیسر شاہ مراد ءَ زہر زرتگ و وتی مکہیں مات، آریپیں پت و نیاڑی ئیں گواری یلہ داتگ و شتگ۔ دو، اے 19 سالانی تہا وتی مردمانی ترانگ ءَ نہ کپتگ و اشاں ہم پہ آئی ءَ نمدی دیم نہ داتگ۔ سے، شاہ مراد ءِ زہر زورگ و روگ ءِ وہدا آئی ءِ گوار مہنک 6 سالی جنکے بوتگ۔ چار، چہ شاہ مراد ءِ روگ ءَ 6 ماہ و نیم رند آئی ءِ مات و پت و گوار سہیگ بنت کہ شاہ مراد چہ بلوچستان ءَ در دگہ ملکے ءَ سر بوتگ۔ پنچ، 4 سال ءَ رند مات مریت۔ شش، چہ نمدی ءِ دیم دئیگ ءَ 2 سال پیسر پت ہم گوں شاہ مراد و آئی ءِ مات ءِ گماں چہ امروز ءَ روت۔ ہپت، پشکپتگیں مہناز اے گپ ءَ ہم سہیگ بیت کہ شاہ مراد ءَ پوج ءَ مزنیں جاگہے رستگ کہ ماں وتی نمدی ءَ آئی ءَ مراد بات گوشیت۔ ہشت، مہناز وتی برات ءَ وتی ملک ءِ بودناکی، مردمانی وانندہی و پوج ءِ حال ءِ دئیگ ءَ ابید آئی ءِ ہامیں جوپاگ و کلیر پل ءِ ترانگ ءَ ہم پرینیت۔ ابید چہ اشاں دگہ چیزاں کہ ما چہ اے نمدی ءِ وانگ ءَ زانت کنیں، اش انت۔ یک، شاہ مراد ءَ وہدے کہ چہ وتی گس ءَ زہر زرت و شت، آ وہدی آئی ءَ سور ہم نہ کرتگ ات، پرچا کہ مہناز آئی ءِ گوار ماں وتی نمدی ءَ وتی جند ءِ کسانی، وتی پت و مات ءِ ملوریں زند و زہریں مرگ ءِ گپاں جنت۔ بلے شاہ مراد ءِ جنین کہ آئی ءِ پلیگیں نشار بیت، آئی ءِ و آئی ءِ چکانی بارہ ءَ ہچ نہ گوشیت۔ چوش ہم ما گوشت کنیں کہ دنیگا شاہ مراد زامات کنگ ہم نہ بوتگ، پرچا کہ گوار ءِ مستریں مراد وتی برات ءِ سالونک کنگ انت۔ و اگاں شاہ مراد زامات بوتیں، گڑا مہناز یا کہول ءِ نمدی ءِ مہنکا اوپار نہ شتگ ات کہ اے گپاں مجن۔ دو، مہناز ماں وتی نمدی ءَ اے گپ ءَ ہم نہ جنت کہ شاہ مراد ءَ ماں آ دریں ملک ءَ سیر کرتگ و آئی ءَ سفر خان نامیں چکے ہم است و چوش ہم ہچ جاگہ نبشتگ نہ کنت کہ چہ کجا آئی ءِ نشانی دست کپتگ۔ سے، باید انت کہ وہدے کہ شاہ مراد ءِ نشان و احوال کہ گوہار ءَ سر بوتگ اتنت، پہ آئی ءَ اے حال ہم سر بوتیں کہ شاہ مراد ءَ سیر و سانگ کرتگ و چک و چلانگی ہم است کہ اے پہ آئی ءِ گوہار ءَ وشی و رنج ہر دو داریت۔ وشی پہ ایشی ءَ کہ آئی ءِ برات سالونک بوتگ و رنج پہ ایشی ءَ کہ دستی وتی سالونک نہ کرتگ، یا کہ ہمے سیر ءَ بلکیں آئی ءِ برات چہ ملک ءِ آیگ ءَ داشتگ و انگت ءَ ہم داریت۔ چار، مہناز ءَ وتی جند ءِ سیر ءِ بارہ ءَ ہم ہچ گپ نہ جتگ۔ چہ آئی ءِ نمدی ءَ زانگ بیت کہ دنیگا نشتگیں جنیں چکے۔ گوں ہمے جاور ءَ برات ءِ زہیرانی گرانیں بارانی سربار مات و پت ءِ مرگ انت۔ پنچ، اے ہم زانگ بیت کہ مہناز ءَ بے شاہ مراد ءَ دگہ برات و گوہار ہم نیست، پرچا کہ آئی ءَ وتی نمدی ءِ تہا اشانی بارہ ءَ ہچ گپے نہ جتگ و چہ مات ءِ مرگ ءَ رند آئی ءِ پت ءِ روچ ہم کٹگی اتنت۔ مہناز وتی پت ءِ گالاں چوش نبیسیت: بچ ادا نہ انت، لوگی ہدا وتی مال کتگ و منی است و نیست ہمے یکیں مہنک انت۔ چہ ایشی ءَ زانگ بیت کہ مہناز و شاہ مراد ءَ دگہ برات و گوہار نہ بوتگ۔ نمدی ءِ نویسگ ءِ وہد ءَ مہناز ءَ 25 سال انت۔ ابید چہ اے گپاں کہ مہناز ءَ من وتی نمدی ءَ سہرا کرتگ انت، اگاں منا اے ترس مہ بوتیں کہ سیاہگ دراج بیت، من کمے گپ جتگ ات، بلے پہ منی نزا واجہ عطا شاد ءِ گوشتگیں آزادیں لچہانی یک بارے اگاں وتی دیما ایر بکن ئے، واجہ محمد موسی ءِ نمدی آزمانک سرجم بیت۔ چہ ایشی ءَ پیش کہ من ندکار واجہ محمد موسی و آئی ءِ سیاہگ ءِ بارہ ءَ گپ بہ جناں، کمے گپ بلوچی سیاہگ ءِ نبیسگ ءِ بارہ ءَ جناں کہ کم چہ کم 200 جاگہ ءَ نبیسگ ءِ رہبند رد انت۔ چونائیگا الس ءِ نبیسوک ءَ بازیں جاگہے ءَ رد نبشتگ، بلے واجہ موسی ءِ آزمانک بلوچی زبان ءِ رد نبیسگ ءَ کمے عیبدار کرتگ کہ اشانی بارہ ءَ کمے گپ جنگ لوٹیت۔ چہ درستاں و پیسر الپ و ہمزہ زیر ءِ ہے ءِ گال اے جاگہ ءَ کارمرد بوتگ کہ انچوش کہ ایشی ءِ نبیسگ رد انت۔ ہمے رنگ ءَ ایشی ءِ گالوار مرچی 100 بلوچی ندکار ءِ تہا یکے بلکیں اے ءِ گال ءَ ہے نبشتگ کنت۔ آ ہم یا پہ نزانتکاری یا پہ نزانتکاری رندگیری یا پہ ہڑ۔ اے گال اے نبیسگ لوٹیت کہ ایشی ءِ بزانت پارسی ءِ این، اردو ءِ یہ، انگریزی ءِ دس و عربی ءِ آزا یا آزا انت۔ اے گال بندرا ایش انت کہ اگاں ہمے رنگا ایشی نبشتگ بکنے ہم رد نہ انت، بلے باز جاگہ شین گٹگیر بیت و دور دئیگ بیت و دگہ لہتے جاگہ شین لازم نویسگ لوٹیت۔ اے سیاہگ ءِ تہا الپ ہمزہ زیر ءِ گال چہ 17 رندا کمتر کارمرد نہ بوتگ کہ ہر جاگہے باید انت کہ اے بزاں الپ و یا نویسگ بوتیں۔ یا ءِ آب کہ ندکار سرجما ایشی ءَ پہ یکی ءِ یا ءَ کارمرد کن انت، ہمے یا چو کہ ہمزہ زیر ءَ 18 رندا گیش کارمرد بوتگ۔ دگہ دو گال واہ و ہمزہ و پیش و الپ و وا انچین انت کہ اردو ءِ اور، عربی فارسی ءِ وا، انگریزی ءِ اینڈ ءِ مٹ انت۔ اے گپ ءَ من مناں کہ مئے باز ندکار ایشی ءَ واہ و دگہ لہتے ندکار ایشی ءَ الپ و وا نبیس انت۔ لہتے ہمزہ پیش، پیش و ہمزہ۔ آ ندکار کہ ایشی ءَ وا نبیس انت، آیاں ہما پارسی ءِ راہبند گون انت کہ پہ آیاں ایشی ءِ یلہ دئیگ گوش ئے زاناں مستریں گناہے۔ بلے ہما ندکار کہ آیاں نی سما کپتگ کہ بلوچی ءَ اے گال ءِ گالوار چوش نہ انت، آ ایشی ءَ الپ وا نبیس انت۔ بلے چوش ہم زانگ لوٹیت کہ ہمے الپ وا ءِ گال وت بندرا بلوچی گالے کہ پہ گوانک جنگ ءَ کارمرد بیت و ہمے رنگ ءَ وا ءِ گال کہ چوش کارمرد بیت، من و نیاہاں، بلے منی برات شمئے ہمراہ انت۔ ادا وا ہمزہ زبر وت ءِ بزانت ءَ زورگ نہ لوٹیت۔ وا اردو ءِ تو و او بزاں ہمزہ پیش وت فارسی ءِ خود ءِ بزانت ءَ انت۔ ہما ندکار کہ پارسی ءِ ہمے واہ ءَ چہ دل ءَ سست نہ کننت، آیاں ہم اے گال ءِ گالوار ریپینیت۔ انچوش کہ ہمے یکیں بزانت ءَ مئے ندکار واجہ موسی ءَ واہ ءِ گال 16 جاگہ ءَ و ہمزہ پیش گوں ہمے بزانت ءَ الپ و واہ ءِ گال 21 جاگہ ءَ کارمرد کرتگ، پرچا کہ اے گال ہر دوئیں رنگاں ندکاراں ریپینیت۔ و انچوش کہ من گوشتگ ات کہ واہ و ہمزہ پیش و الپ و واہ وت جتاہیں بلوچی گال انت، ہمے سبب انت کہ من ہمزہ پیش ءِ گال ءَ کارمرد کنگ ءَ آں کہ ہچ رنگ ءَ رد دات نہ کنت۔ دگہ لہتے گال انت کہ دمگڈ کنگ و نبیسگ بوتگ انت، انچو کہ مرتا، شتا، گپتا، داشتا، کہ اے گال مرتگ، شتگ، کپتگ و داشتگ نبیسگ لوٹ انت۔ دگہ چیزے گال انت ہائیا، ہائی ءِ، اہدیا، کہ اے گال اردو ءِ ہائی ءِ، کہے ءِ و کہے گا ءِ رہبند ءَ نبیسگ بوتگ انت کہ چوشیں گال آئی ءِ، آئیا و عہدیا نبیسگ لوٹ انت۔ دگہ جاگہاں ہمزہ زبر ءِ جاگہ ءَ الف نبشتگ کہ راست بوت نہ کنت۔ اے الف چہ 15 جاگہ گیشترا ہمزہ زبر ءِ جاگہ ءَ کارمرد بوتگ۔ انچوش کہ گورا، ادا، سرا، پیسرا، کارا، کہ اے گال گورا بزاں شانی دیما ہمزہ زبر نبیسگی، ادا، سرا، پیسرا، کارا نبیسگ لوٹ انت۔ ہمے رنگا ہمزہ یا ایں کہ پہ دیم ءِ مردم ءَ گوشگ بیت و ہمزہ زیر و یا کہ آئی ءِ بزانت ءَ زیرگ بیت۔ اشانی جاگہ یکی ءِ یا و پدا یکی ءِ یا ءِ جاگہ ہمزہ زیر ءِ گال کارمرد بوتگ۔ دگہ جاگہاں تورت، بزاں تے، واو، رے، تے ءِ رنگیں گال انت کہ تورت، بزاں تے، واو، رے، الف، زیر و تے و میلیت ءِ گال انت کہ میلیت و میریت انت کہ میریت نبیسگ لوٹیت۔ اے انچیں گال انت کہ چہ اشاں ہر یکے ءِ بارہ ءَ جتا جتا گپ جنگ لوٹیت۔ البت من الس ءِ نبیسوک ءَ پہ یک گپے ءَ بکشت نہ کناں کہ سرجمیں سیاہگ ءَ ہر جاگہے کہ پت ءِ گال اتکگ، آئی ءَ پت نبشتگ۔ بلے پہ اشاں من واجہ محمد موسی ءَ میاری کرت نہ کناں کہ بلوچی زبان ءِ نوکیں دور ءَ مرچی 14 سال انت، بلے ندکار و زبان زانتاں ایشی ءِ بارہ ءَ دلگوش نہ کرتگ۔ ابید چہ اشاں چیزے گالبند و گال ہم انچیں رنگے ءَ کارمرد کنگ بوتگ انت کہ اشاں الکاپتر کنگ لازم انت۔ جہلا چیزے درور پیش کنگ بیت۔ چہ نمدی ءِ بنگیج ءَ پیسر وتی سرحال ءِ تہا ندکار ہر گپے ءِ گڈسرا کنت، بیت، انت، روت، زانت، رچنت، گوشیت ءِ گال کارمرد کرتگ انت، بلے یک جاگہے سیومی رد ءِ بنگیجی گپ آئی ءِ پوج ءَ شاہ مراد ءِ نام ءَ مستریں تگمہ رستہ، بزاں رستگ ءِ ہمے رستہ ءِ گال ءِ کارمرد سیاہگ ءِ راہواری ءَ پروشیت۔ ادا من گپ ءِ جند و آئی ءِ دگہ گالانی بارہ ءَ ہچ نہ گوشاں، بلے ہمے رستہ اگاں رسیت یا رستگ ات بوتیں، اے بہرگ یک شلا ہم لسون بوتگ ات۔ فتح ءِ گال اگاں گوں باج ءَ مٹ کنگ و بلوچی گالبند باج برگ بوتیں و زہر کت ءِ جاگہ ءَ زہر زرت بوتیں، باز جوانتر ات۔ پرچا کہ زہر کنگ و زہر زورگ ءِ بزانت دگہ دگر انت۔ ہمے رنگ ءَ پہ منی نز ءَ دومی بہرگ ءِ ہپتمی رد ءَ بیرہ ءِ گال آ ندارگ ءَ نداریت کہ ماں یکے ءِ وشان کنگ و پد ترینگ ءَ بیت۔ بلے اے دمان ءَ من ہم دگہ وشوکیں گالے پہ ایشی ءَ پیش کرت نہ کناں۔ پدا ہمے دومی بہرگ ءِ نہمی رد ءَ وتی کول ءِ سرا داشتہ، وش نہ انت، بلوچی ءَ گوشنت کول ءِ سری داشتہ۔ بلے چہ ایشی ءَ وتی کولی داشتگ یا وتی کول ءِ سرا اوشتاتگ یا کولی نہ پروشتگ، شرتر انت۔ اے ہم زانگ لوٹیت کہ وتی کول ءِ سری داشتگ ءِ تہا کول ءَ ابید ہبر یا گپ ءِ سر ءِ دارگ ہم کارمرد بیت، بلے کول ءِ سرا داشتگ راست بوت نہ کنت۔ پدا چہ ہمے یکیں ردا شش ماہ و کپی ءِ گپ ہم وش نہ انت۔ ماہے کپی ءَ سالے کپی گوشگ بلوچی گالبند ءَ ڈولدار انت، بلے دو ماہ و کپی یا چار ماہ و کپی وش نہ انت۔ ادا کپ ءِ جاگہ ءَ نیم جوانتر بیت۔ ہمے گپ ءِ گڈسرا بیت ءِ گال کہ گوست انت، اگاں ایشی ءَ بوت بہ کن ئے جوانتر انت۔ پرچا کہ ہمے بیت ءِ گال پہ آیوکی ءَ کارمرد بیت۔ اگاں کسے بلوچی بنگیجی ءَ پہ جوانی ءَ بوانیت، اے رنگیں بازیں گالے آئی ءِ تہا گیشینگ بوتگ و اشانی بارہ ءَ ہر درونت ءِ پادوناں سوج نبشتگ انت۔ نوں محمد موسی ءِ نمدی آزمانک ءِ جوان دیم ءَ چاراں، پرچا کہ موسیٰ جان ءَ اے آزمانک ماں نمدی ءِ رنگ ءَ باز جوان نبشتگ۔ اے نمدی واجہ محمد موسیٰ ءَ یک انچیں رنگے ءَ نبشتگ کہ وانوک ایشی ءِ سر داں سر وانگ ءَ ہچ رنگیں دم برگ ءُ نہ وشی سما نہ کنت۔ چہ بنگیج ءَ بگر دانکہ بکٹیت، یک جاگہے ہم وانوک وتی چماں چہ گالاں ءُ وتی زرد ءَ چہ بزانتاں دور داشت نہ کنت۔ ندکار ءَ باز وشیں بلوچی زیدے ءَ مہناز ءِ زبانی ءَ آئی ءِ برات ءِ 19 سال دوری ءِ درور چوش پیش کرتگ ءُ گوشتگ، منی ہیال ءَ تو مئے درستانی رنگ شمشتگ، بلے اے گپ ءَ نہ گوشیت کہ ما تئی رنگ شمشتگ۔ یک گوارے ءَ پہ وتی برات ءَ وتی دوستی ءِ مستریں نشان انت۔ البت ندکار ءَ ما ءِ گوشگ ءَ ردے وارتگ، پرچا کہ پہ آئی ءَ زروک آئی ءِ مات ءُ پت ہر دو بیران بوتگ انت ءُ تھنا زہیر نالیں مہناز وت پش کپتگ ءُ بس۔ پدا مہناز ءَ دگہ برات ءُ گوارے نیست ءُ دگہ کو کسے ءِ نامی ہم نہ گپتگ کہ آئی ءِ درد وار بہ بیت۔ اگاں ناں گوں دوئیں شریکاں چہ رمگ ءُ گورم ءُ بگانی بیرانی ءَ رند ویرندانیں زمینانی سرا پہ تلکاں نہ نشتگ ات۔ انچوش کہ ہرکس زانت کہ جنین چک گوں پت ءُ براتاں گیشتر دوستی داریت۔ ادا ہم مہناز ءَ وتی واہگ پہ وتی پت ءَ گیشتر پیش داشتگ کہ شاہ مراد ءِ زہر زورگ ءُ روگ ءِ وہد ءِ بارہ ءَ نبیسیت۔ تو شت ئے، بلے کس ءَ ترمپے ارس ہم نہ ریت۔ اے دگراں بل، بلے مات ءَ ہم چہ حسد ءُ کینگ ءَ ہچ نہ گوشت۔ ءُ اے ہم راستیں گپے کہ چشیں وہداں مات انت کہ چک ءِ دوری ءَ نہ لوٹیت ءُ گوار کسان ات کہ بتلوسیت ءُ پت ءَ بتلوسینیت۔ آئی ءِ نابزانتکاری ءَ آ حیران کرتگ ات کہ چے بیگ ءَ انت، پرچا بیگ ءَ انت۔ گوں سے گپ ءَ مات ءِ مرگ ءِ حال ءَ مہناز انچوش نبیسیت کہ گوش ئے زاناں مہناز ءَ شاہ مراد ءِ روگ ءَ مات میاری کرتگ، بلے پت ءِ گپاں انچوش جنت کہ گوش ئے زاناں آئی ءِ رنج ءُ اندوہاں گوں وتا بہر کنگ لوٹیت۔ نمدی ءِ یک گپے، لالا، اگاں اے درستیں گپاں نبشتگ بہ کناں، منی دل ترکیت۔ مہناز ءِ جند ءِ گٹگیر کرتگیں زند ءِ باہندانی چگلی ءَ جنت کہ پہ اشانی سرجم کنگ ءَ مارا واجہ عطا شاد ءِ لچہانی باہوٹ بوگ لوٹیت۔ چہ اے گپاں رند پت ءِ مرگ ءِ حال ءَ دل ترکیت، نزور کرتگ۔ اگاں چہ پت ءِ مرگ ءِ حال ءِ دئیگ ءَ رند یک جتاہیں بارگے ءَ ہمے گپ نبیسگ بوتیں ءُ چہ ایشی ءَ اے گال ہم در کنگ بوتیں، گڑا وتی مٹ وت ات۔ ندکار ءَ مہناز ءِ مات ءُ پتانی مرگ ءَ رند آئی ءِ مال ءُ رمگ ءِ شگالی بوگ ءُ میشانی گرکی بوگ، بزانی محنت ءُ اشترانی گر ءِ گرگ ءَ باز شریں بلوچی ندارگے پیش کرتگ۔ مہناز وتی جند ءِ بزگی ءِ بارہ ءَ گپ جنت، بلے وتی برات ءَ نہ گوشیت کہ پہ منی ہاترا وتی مزنیں جاگہ ءُ منصب ءَ یلہ بدے ءُ بیا، بلکیں آئی ءَ ملک ءِ ترانگ ءَ پرینیت ءُ گوشیت، اے ملک ءِ سیر ءُ آباد کنوک شمئے رنگیں چوٹ بروتیں ورنا انت۔ پدا گوشیت، پہ وتی ملک ءَ بے پگار ءَ مرگ چہ دگرے ملک ءِ مستری ءَ شرتر انت۔ پدا جوپاگ، کلیر پل، مچانی پپک، ڈگارانی ولانی پلانی ریچگ ءُ پژ بوگ ءُ چہ یک ءُ دو ماہ ءَ رند ہامین ءِ مستاگ دئیگ کہ گوں شکری، پیژناہ، آبدندان ءُ مزاتی ءُ دگہ ناہانی نام ءِ گرگ درست انچیں چیز انت کہ ندکار ءِ گوں وتی ملک ءَ دوستی ءُ واہگ ءَ پدرا کن انت۔ ءُ مہناز گوں ہمے چیزانی ترانگ ءَ وتی ءَ زار زرتگیں برات ءَ پہ وتی ملک ءَ بے تاہیر کنگ لوٹیت۔ نی مہناز وتی ملک ءِ وانندہانی گپ ءَ جنت ءُ گیشتر ہما چیز کہ گوں آئی ءِ برات ءِ مزنی، پہر ءُ مڑایاں سیادی کنت۔ بزاں وتی ملک ءِ فوج ءُ لشکر ءِ گپ یک بے پولنگ ءُ نیکیں ارمانے نہ انت، دگہ چی یے کہ پہ اے مراد ءِ رسگ ءَ اے ملک ءِ ریک ءُ زربار، درچک ءُ دار ءُ کوہ ءُ تلاراں ہزار ہزار دپ پر بیت ءُ انچوش بات گوش انت۔ اگاں من واجہ محمد موسیٰ ءِ نمدی آزمانک ءَ ادا سرجم ءَ پدا نبشتگ بہ کناں، ہم وانوک وتی مورک ءَ نہ بجینیت، پرچا کہ ندکار ءَ گوں یک انچیں وشیں بلوچی زبان ءُ زید ءُ ندارگے ءَ نبشتگ کہ منی وتی جند ءَ اے سے گشت ءَ ونتگ ءُ انگت ہم گوش ئے زاناں پہ آئی ءَ تنیگ آں۔ من ادا چیزے گپ ءَ چہ ہما نمدی ءَ کشاں، پہ وانوکاں سوگات کناں۔ ہر ندکارے ءَ کہ اے نمدی آزمانک نہ ونتگ، آئی ءَ گوشاں کہ ایشی ءَ بوانیت کہ وتا چہ چشیں ندکاری سوگاتے ءَ بے بہر مہ کنت۔ مہناز وتی کسانی ءِ ہما وہد ءِ ترانگ ءَ کہ آئی ءِ برات شاہ مراد زہر زیریت ءُ روت چوش کاریت۔ منا یات انت کہ آ وہدی منا 6 سال ات کہ تو چہ لوگا زہر زرت و گوں کوہی کاروانا شتے۔ من زانت نہ کت کہ تو کجا روئے، پرچی روئے و کدی پدا کائے۔ چہ کسان سالی ءِ سببا مہنوکا آئی ءِ روگ ءِ نیمون، بوجگ ءِ منزل و پد ترگ ءِ وہد ہم نہ زانت ات کہ ندکارا باز جوانیں رنگے ءَ پیش کرتگ۔ پدا مہناز گوشیت، بلے تئی روگ منا سک توریت۔ اے گپ ءِ تہا یک کسان سالیں گوارے ءِ پہ وتی برات ءَ پہ بے سما و بے پولنگیں دوستی ءِ بے جوڑیں درورے۔ پدا سیومی بارگا گوشیت، ماتا وتی روچ پہ زہیر گوازینتنت، یک ماتے دگہ چے کرت کنت؟ بلے پت ءِ جاورا مہناز چوش بیان کنت، عمرا تو گوشئے زاناں چیزے گار کرتگ ات۔ پدا آئی ءِ جند ءِ پیری، منی کسانی، مات ءِ مرگ و تئی دوری ءِ گالاں کجام ندکار نہ ساڑائیت۔ مات ءِ مرگ ءِ وہدا ہم مہناز ءِ کسانی راست انت کہ آئی ءَ نوکی 10 سال بوتگ ات، بلے نوں آئی ءَ ہر چیز ءِ شر و گندگی ءِ سما پہ جوانی ءَ کپتگ ات۔ پدا ہمے گماں پروشتگیں پت ءِ گالاں بچار، بچ ادا نہ انت، لوگی ہدا وتی مال کرتگ، است و نیست ہمے یکے مہنک انت۔ ہمے گڈی گپ ءِ تہا تو گوشت کن ئے کہ مہناز ءَ وتی بے تاہیریں باہندانی برمشے پدرا کرتگ۔ بلے چہ ایشی ءَ رند ءِ بہرگ ءِ بنگیج ءَ مہناز ءَ گوں بلوچ جنین چکی دپ ءَ چہ درستاں مستریں گپ جتگ۔ لالا، اگاں درستیں گپاں نبشتگ بکناں، منی دل ترکیت۔ ہمے لالا ءِ گال کہ ماں اے نمدی آزمانک ءَ دو جاگہ ءَ کارمرد بوتگ کہ چہ یک مہنک رنگیں گوہارے ءِ دپ ءَ در اتکگ۔ چہ ہدوناکی، درد و تورشت و واہگ و دوستی ءَ سرریچ انت۔ پدا پنچمی بارگ ءَ گوشیت، مئے مال و رمگ گار انت و شگالی بوتگ انت۔ میش گرکاں وارتگ انت، بز محنت ءَ کشتگ انت و اشتر گر ءَ گپتگ انت۔ چہ ایشی ءَ رند نی ہشتمی بہرگ ءِ اے گپاں گوں من بوان۔ لالا، اے وہدی جوپاگ انت۔ کلیر پل انت، مچانی پپک چہ ترونکی ءَ گوستگ و ہری انت۔ مئے ڈگارانی ول نوں پژ انت۔ چد و پیش من واجہ محمد موسی ءِ ہچ سیاہگ نہ دیستگ و ننکہ آئی ءِ جند ءَ پجا کاراں، بلے امیت کناں کہ واجہ اگاں اے راہ ءَ یلہ مہ دنت، یک روچے باز جوانیں رم نبیسے بیت و واجہ ءِ رم نبیسی رندگیری کرزیت۔ اے گپ ءَ ہم زانت نہ کناں کہ اے واجہ گوں ہمے یکیں سیاہگ ءَ وتی ندکاری ءَ پیچیت و ایر کنت یا کہ دیمترا مزنیں جہدے ہم کنت۔ پرچا کہ باز برا یک جوانیں سیاہگے چہ یک ندکارے ءِ ند ءَ اناگہ ہم در اتکگ کہ آئی ءِ بنگیجی و گڈسری سیاہگ بوتگ۔ بلے من پہ اے گپ ءِ جنگ ءَ بہ و بکڑ نہ باں کہ محمد موسی جان ءَ یک مزنیں منتے بلوچی ندکاری ءِ سرا لڈتگ و امیت کناں دیمترا ہم ہمے رنگ ءَ گوں وتی جوانیں بلوچی ءِ راستیں زیر و ندارگاں مارا وتی منتوار کنت۔ البت اے دزبندی ءَ کناں کہ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ رہبند ءَ کپگ ءِ جہد ءَ بکنت، دانکہ آئی ءِ جوانیں سیاہگ اشانی وڑالاں مہ رونت۔ منی نیکیں لوٹگ واجہ محمد موسی ءِ ہمراہ انت۔ سید ہاشمی، 15 اکتوبر 1963، شارجہ۔ شرپمنداں، کتاب دیما روان انت۔ آؤکیں بہرا ما پدا گوں شما شنگ و تالان کنیں، پدا گوں شما ساڑی بیں۔ شما اگہ مئے چینل سبسکرائب نہ کتگ تو ایشی الما سبسکرائب بکنیت۔ آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموشا موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.